شرمندیں چاروکاں، ترقی و مطلب دیمروی یک انچیں چیزے کہ دنیا ءَ باز باز ہنوں ترقی ءِ سیمسراں شتہ سر بوتہ۔ انچو کہ نقلی انسان بزاں روبٹ بنائینگ بوتہ و آ انسان ءِ وڑا کار کنت و سائنسدانانی گوشگ انت کہ آئی ءَ ہمیشی ءِ پیمیں مغز و دماغ ءِ سرا ہم چلائینگ ءِ کوشش کنگا انت تاکہ کامیابیں تجربہ ءِ سرا آ چو انسان ءِ وڑا دم مبارت و کار بکن۔ مرچی ما شمارا دا پیش دارگا ایں یک شاپنگ مالے توکا یک وتکاریں دکانے بزاں روبٹ ءِ سرا کار کنگا ایں کہ ایشی ءِ توکا شمارا کافی و مطلب اے دگہ چیز وغیرہ ملن کہ ادا شما ہمائی ءِ مینو ءَ جنے، انچو کہ مئے دست ادا پرنت شمارا پیش دارگا آں۔ ادا کافی بھی ہستن، شما کافی ہم زرت کنے۔ دو لینگویج بزاں انگلش اور عربک ہستاں۔ کجا لینگویج توکا شما سلیکٹ کنے، ہما لینگویج توکا و ہما آپشن کہ جنے ہما مینو توکا روے، ہاں، اے چیزاں شما چارے۔ مطلب اے کافی بوتاں و اے پدا کہ شمارا پیش دارگ بوتاں، اے شمئے نوں چیزاں کہ شما اشاں سلیکٹ کنے۔ ادا شما وتی کارڈا پچ کنے، بزاں ٹچ کنے تے کہ آ پیسہ زوریت تو ادا مردم ہچ ضرورت نہیں و باز صافی و شری سرا شمئے کافی یا کہ شمئے آئس کریم تیار بیت۔ اے آئس کریمانی صبرے ہمے چیزاں کہ دیگ بنت تو ہما حسابا کہ انسان اے چیزاں بنائینیت دنت تو اے ہم ہمے طرزا اے چیزاں شمارا مکس کن و بالکل دنت۔ تو مئے اے چیز ءِ پیش دارگ ءِ مول و مراد ہمیش انت کہ شما دنیا ءِ نوکتریں چیزاں ہم سرپد بہ بے کہ کجا اندازہ روگا انت۔ دیمے ویڈیو ءَ۔